ایتأ شامٚ ساده و سه سوته با پنج قلم مواد برای چهار نفر. ا شامٚ ساده‌یه بپز. سلام جغلانٚ قربان، من آزی رشتی‌یم، به کانالٚ آشپزی آزی رشتی خوش بمویید. بأیید تا با هم هر نوع سبزیجاتی که یخچالٚ جا دأریم، ا شامٚ ساده و سه سوته با همدیگر بپزیم. حالا اگه ایتأشم کم ببه مهم نییه. ده سیب‌زمینی و پیاز و گوجه و بادمجان همه‌یٚ خانه‌أنٚ جا نه، مخصوصاً ا مرغانه. اول از همه دوتأ پیله سیب‌زمینی‌یه مربعی بزرگ بزنید و بنخید آبٚ سردٚ میأن تا انه نشاسته خارج به. لطفاً مره بوگو که اهل کو شهرٚ امی ایرانٚ زیبایی و از کویه می ویدیوأنه تماشا کونی. حتی اگر می همشهری‌یم ایسی بینیویس. حالا سیب‌زمینی‌یه به مدتٚ یک ربع کنار نیم. ایتأ پیازٚ متوسط دأریم که نگینی ریز خورده کونیم. جغلان، ا شامٚ ساده مرغ و گوشت نأره. فقط با ا چند سبزیجاتی که دینید، ا شامٚ ساده و خوشمزه چأکودم. شما هر کدام از ا سبزیجاتی که دوست نأرید، تأنید حذف کونید. هطویی که دأنید پای ثابتٚ امی غذاهای گیلانی هست سیر و پیازه. دوتأ باجمٚ سیاه هم دأرم که اونم قشنگ پوست گیرم و نگینی خورده کونم. بهتره که از واجمٚ سیاه و رسیده استفاده بوکونید. اگر رشتٚ واجمه بدأرید که ده محشره. شما تأنید واجمٚ پوسته ای خط درمیان بیگیرید. واجمه کی نگینی قشنگ بزه‌یید، باید تلخی واجمم از بین ببرید. سعی بوکونید از واجمٚ بی‌دانه استفاده بوکونید. برای گرفتنٚ تلخی واجم، ایتأ قاشقٚ نمک بزنید و واجمه ایتأ یه ربع 20 دقیقه کنار بنید. نوبتی‌یم که ببه نوبتٚ فلفل دلمه‌ایه. شما تأنید از هر رنگی که دوست دأرید استفاده بوکونید. سرشار از ویتامین سی، حاوی منیزیم و آهن و منگنزه، خاصیت آنتی‌اکسیدانی داره، مناسب برای رژیم لاغریه. وقتی همه‌یٚ سبزیجات قشنگ نگینی خورده کودید، سیب‌زمینی آبکش بزنید و آبش قشنگ بیگیرید. خکاره جا ایزه روغن دوکونید و سیب‌زمینی سرخ کونید. جغلان، وقتی خسته از ایتأ روزٚ شلوغ به خانه أیی، هیچ چیز لذت‌بخش‌تر از ا شامٚ ساده و سه سوته نییه. سیب‌زمینی ایزه که تفت بخورده، بهش زردچوبه و نمک اضافه کونید. ایزه سیب‌زمینی اورشینی تا زردچوبه رنگ بازه کونه. در ا مرحله پیازهای نگینی شده‌یه به سیب‌زمینی اضافه کنیم. اجازه دیم پیاز چند دقیقه سیب‌زمینی امرأ تفت بخوره و از خامی در بأیه. جاغلان لطفاً لایک بوکونید، مره کامنت بنید. شیمی لایک و کامنت باعث دلگرمی من به. لطفاً برای دیده شدن بیشتر می کانال مره به شیمی دوستان معرفی بوکونید. بادمجانم کی نمک بزه بیم تا اون تلخی بشه، آبشه گیریم، بعد به پیاز و سیب‌زمینی اضافه کنیم. 5-6 دقیقه در خکاره نیم تا بادمجان و سیب‌زمینی بپزه. در ان فاصله چند تا حبه سیره پوست بیگیرید و خورده کنید. من با دست خورده کودم، شما تنید رنده‌ی ریز هم بزنید. سیر عطر عجیبی به امی غذا ده، شما اگر دوست ندارید تنید حذف کنید. بعد از خورد کردن سیر کنار بنید و ایتأ دانه پامدوره قشنگ نگینی ریز بزنید. ا شام ساده ترکیبی از رنگ‌ها بوبوسته، سبز و زرد و قرمز و سفید، که حین خوشمزگی یک شام ساده و دلنشینه. حالا ایتأ قاشق غذاخوری سیر خرد شده‌یه به سیب‌زمینی و بادمجان اضافه کنیم تا عطر خوش سیر آزاد به. بعد از آزاد شدن عطر سیر، فلفل دلمه‌ای به سیب‌زمینی اضافه کنید. من از نصف ایتأ فلفل دلمه استفاده بوکودم. یک قاشق چای‌خوری نمک هم به غذا اضافه کنیم. الان هم وقت اضافه کردن پامدورای سرخه. تا مواد با هم واویج بخوره و به خورد هم بشه، چند تا دانه شیویده ریز قشنگ خورده کنیم. شما تنید به جای شیوید از جعفری هم استفاده بکنید. اما شیوید کنار سیر عطر دو صد چندانی به شام دهه. وقتی همه‌ی مواد قشنگ به خورد هم بوشو، دو تا دانه مرغانه کاسه جا دشکنید. مرغانه‌یه چنگال جا اورشینی تا از لختگی در بأیه. بعداً به مواد خکاره اضافه کنید. اگر دوست دارید ایزه پنیر پیتزا هم اضافه بکنید. به به، شمره از عطر بوی ان شام خوشمزه نگم. تره شویدم که خورده کودی بیم بهش اضافه کنیم. به به، چه عطر بویی، چه رنگ رویی. در خکاره‌یه نیم با شعله‌یه ملایم 10 دقیقه اجازه دیم تا پنیر آب بو و به خورد امی مواد بشه. اگر از ان آموزش راضی بید، می بقیه ویدیوانه تماشا بکنید. شیمی جان بلا می سر.